معنی کیا ہو؟ اچھی اکثر لفظ بوزان حیا حیا دے علماء کرام فرمان حیا لفظ چھو ات لفظ تے حیات چھو پانے رب حیات معنی کو زندگی حیات تے چھ امو جو حیا معنی امی سوی چھو انسان زندگی حیا ورائے چھو انسان بے زندگی اللہ تعالیٰ بچے اگر چیز زندگی آئے مگر اگر یہ حیا ورائے ہو حیا کی نعمت ورائے ہو یہ چھو زندگی ایسی تو زندگی آئے یاد ہے اگر سنین اولاد سنین گھر سون معاشر آئیس حیا بر تم سے زندہ ایسی زندہ لار حیا سے زندہ سمجھ اب حیا شو حیا ممدو بسو اوتر دیکھی جائے کہ سمجھوان مگر یہ چھوڑا مختلف آمد حیا شو حیا ممدو حیا ممدو معنی وہ یت حیا تعریف ہے کر بکر بالخصوص تمی حیا ہے کر بیا حیا شو حیا مضمون بظاہر شو حیا مگر یتس حیا سے مضمون مدار مثال کے طور پر حیا مضمون بچ مثال کسی شخص چھو شرعی سوال امی چھو مسئلہ مگر یہ چھو بہران ایلی مسلمانوں کیا یہ چھو مندشا یہ چھو منان میں چھو مسئلہ مگر بچھو مندشا میں چھو حیا گسا یہ چھو نہ صحیح حیا علمیہ چھو یہ یتن حیا اس ترون تتن چنیش حیا ہی ترا اور یوس حیا کرون اس تتن چنیش حیا ترا امام بخاری شو باب گنا رحمت اللہ علیہ سبی پریو باب الحیا فی العلم علم حاصل کرنا سمجھ گشن حیا کرو سنونی موش فرمان حضرت عائشہ رضی اللہ عنہ فرمان نعم النساء نساء قریش فرمان بہترین خواتین قریش خواتین کیسے لم يمنعهن ان يتفقهن في الدين تمنوس حیا رکاوان دین ہش نسمس امام مجاہد فرمان رحمت اللہ علیہ فرمان ز انسان حقن علم حاصل کرے یا دست ہے کچھ سوال دیتا رہا ہوں ز انسان حقن علم حاصل کرے اگر ایک عمری بوزن باز عمری بوزن تبلیغ قصد نبر فرمان مستحی ولا مستقبل صحیح بخاری کتاب العلم فرمان نہیں علم حاصل کرے مند چھن ہوا یس علم حاصل کرنس مز منشان ولا مستقبل نگش علم حاصل تکبر کرن ویس بیم واپس ہو حیا کس قسم چھ گڈن قسم حیا ممدو بیا دویم قسم حیا مضمون گڈن نقطہ مس حیا کیا ہو حیا معنی ہو زندگی حیا سے حقیقی زندگی حیا سے قوم ملت زندگی حیا سے معاشرے کی زندگی حیا مکلو زندگی تے مکلی اور زندہ ہے سے تاسو اس زندہ لاش
سبيل الدموع سبيل مريح تنهد يا صاحي كريم.